بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم، میں ہاں محمد، تساں میرا یوٹیوب چینل ݙیہدے پئے ہو، مائی ولیج لائف۔ اڄ دے ولاگ وچ اساں تہاکوں اپݨے پرندیں دا رکھݨ دا طریقہ اور انہیں the care tips تہاکوں ݙسیسوں کہ اساں اپݨے پرندے، گرمی بہت زیادہ ہے، جیندی وجہ توں اساں شام سویرے ترکا وغیرہ مریندے کھڑوں اپݨے پرندیں کیتے۔ ڄل تے مزید تہاکوں ہوندا چیک کرو۔ اے تساں ݙیہدے پیو، اساں جیڑھا نا چھڑکا مریندے پیوں تاکہ ساݙے ٻچے جیڑھے نا او جیڑھے ودن دیہاتی ماحول وچ، گرمی بہت زیادہ ہوݨ دی وجہ توں پریشان نہ تھیون۔ سارے مرغابیاں دے ٻچے ٻاہر آ ڳئے، اساں انہیں کوں ٻاہر کڈھ ݙتے، ماشاءاللہ وݙے تھی ڳئے۔ اساں ݙینہہ اچ کم از کم ترے دفعہ پاݨی مرینوں، گرمی زیادہ ہووݨ دی وجہ توں، تاکہ گرمی تھئی پئی رہوے۔ گرمی زیادہ جتنا ہووے، ساݙے ٻچے عیاشی مارن، ساݙے پرندے ماشاءاللہ عیاشی کرن۔ اے ݙیہدے پیو تساں، اے کبوتر وی آئے ودن۔ اساں انہاں دا کھاݙا فل ترے ٹائم بھر کھڑینوں۔ مرغابیاں اے ݙیہدے پیو کھاݙا خراب کر ݙیندن، اساں ایکوں ترے دفعہ بھرینوں۔ اے ساݙیاں مین وݙیاں مرغابیاں ودیاں۔ اے ساݙے کبوتر، ساݙے ٻچے، سارے جیڑھا نا ہر چیز۔ جتنا پاݨی مریسو، ساݙے ٻچیں دی جیڑھی ہے نا گرمی ختم تھیسی۔ اے ساݙی جرمن شیفرڈ پئی ہے۔ اساں ہیندے تلے وی ایکوں اندر رکھی کھڑوں تاکہ ٻلیاں وغیرہ جیڑھا نا ٻچے وغیرہ نہ چاون، کیونکہ ٻچیں دا موسم ہے۔ بریڈ ماشاءاللہ چنڳی تھی ڳئی ایں سال ٻچیں دی۔ 20، 25 ٻچے اصیلیں دے کڈھوائے سے ماشاءاللہ، تے 20، 25 جیڑھا نا مرغابیں دے کڈھوائے سے۔ او ساݙا مرغا ودے جوا۔ اے ساݙا سولر پینل کھڑے۔ اساں مینہہ کوں وی دھوینوں، کیونکہ اے وی پاݨی دے ناویں شوق کریندن۔ ترے ٹائم انہیں کوں دھویندے کھڑوں۔ جتنا پاݨی مریسو، اتنا ہی انہیں دی گرمی ختم تھیسی، کیونکہ جا ٹھر ویسی۔ کوشش کیتی کرو ہنیں ݙیہاڑے نا اپݨے پرندیاں دی اور اپݨے جانوراں دی حفاظت کیتی کرو، تاکہ اے اساں مینہہ کوں دھویندے کھڑوں۔ ݙیہدے پیو ساݙے مینہہ دھویں۔ اساں اپݨی جرمن شیفرڈ کوں وی دھویندے پئے۔ پاݨی دا مقصد اے ہوندے، چھوٹے چھوٹے پرندے ہوندن، وݙے مرغے وغیرہ برداشت کر ویندن، ہر چیز برداشت کر ویندی ہے۔ بریڈنگ سیزن اچ اے ٻچے جیڑھا نا بیماریاں دا سبب گرمی دی وجہ توں مر ویندن۔ اے ساݙے کبوتر ٻیٹھن، ساݙا شوق ہے ماشاءاللہ۔ پاݨی مارݨ دے نال ساݙے جیڑھا نا پرندے وی خوشحال تھی ویندن، بیماری کنوں دور، جانور وی ٹھڈے تھی ویندن، جانور سکون نال لیٹے ہوئے ٻہہ ڳئے۔ ساݙے اصیل دے ٻچے وی انجوائے کریندے ودن۔ ترکا لڳݨ نال ہر شے خوش تھی ویندی ہے۔ اساں اپݨی جرمن شیفرڈ کوں دھوا گھدے، ہر شے کوں خوشی ملدی ہے، گرمی جیڑھے ختم تھی ویندے۔ ولا گرم ہوا وی جیڑھی ہے نا، او ٹھڈی لڳدی ہے۔ مزید اساں اپݨے امبے کوں پاݨی شاݨی لا گھدے سے، ساݙی ماحولیاتی آلودگی جیڑھی ہے نا ختم تھی ڳئی ہے، مٹی وغیرہ جیڑھی ہے او ختم تھی ڳئی ہے۔ اساں اپݨے ڈاگیں کوں ٻاہر ٻدھی کھڑوں۔ اے ساݙا وݙا ڈاگ مس گلٹیئر رچھائی بہترین۔ انہیں کوں اساں ٻاہر ٻدھی کھڑوں، پاݨی لڳ ڳئے، اے مزید ہݨ جیڑھا نا سکون نال راہسن اتھائیں۔ انہیں کوں ٻدھی کھڑوں تاکہ اے وی پاݨی لڳ ڳئے، زمین خشک تھی ڳئی۔ او ساݙی ٻلی پئی ہے نزدیک، اساں تہاکوں ݙکھیندوں کوں۔ اے ساݙی چھوٹی پئی ہے ککوری، اے وی رچھائی۔ ایکوں جیڑھا نا بریڈنگ کیتے گھن آیا سے، ماشاءاللہ ٹھیک ہے۔ ݙیکھو، ہیندا کراس کرائے سے اپݨے وݙے ڈاگ دا ہوندے نال۔ ہݨ جیڑھا نا اے ہفتہ جیڑھا نا پاݨی لڳݨ دے بعد اے بہترین، کیونکہ اے نازک مزاج ہوندن، انہیں کوں جیڑھا نا اساں ہیں واسطے اتھائیں رکھی کھڑوں، باغ اچ سٹی کھڑوں تاکہ اے فٹ رہ ونڄن۔ ساݙی ویڈیو پسند آئی ہووے، لائک کریسو، فالو کریسو، بیل آئیکن کوں لازمی دبیسو تاکہ آوݨ والی ساری ویڈیو تہاݙے کنے بر وقت پڄدی رہ ونڄے۔ اللہ حافظ، فی امان اللہ، ہسدے رہو تے وسدے رہو۔